الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى آله وأصحابه الأولياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا مشير له ولا مشير له ولا مثل له ولا مثال له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وغذورنا ومعصومنا ومحبوبنا محمدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا آدم من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد إلا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال النبي صلى الله عليه وسلم طلب العلم فريضة على كل مسلم صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا اول تعريف ان الله جي جنهن جوڙيو سارو جهان ڪنهن کي ته پالي پلنگن منجهه آهي مرضيء مهربان. ڪٿي ڀريا گهر ڀري ڪٿي کائڻ لئي نه سامان. ادا آهيان حيران ڏسي ڪاريگري ان ڪريم جي. مون جو عربي اهڙو سهڻو نه پڄن چنڊ ستارا. حوران خود حيرانيء ۾ غلمان سڪن ويچارا. توڙي ڪوجها هون ڪارا پو به امتي ان گهوٽ جا. جس دور پي نازان ٿي دنيا جس دور پي نازان ٿي دنيا اب هم وو زمانه ڀول گئي اورون ڪو جگانا ياد رها خود هوش ۾ آنا ڀول گئي. مون ديک ليا آئيني ۾ پر داغ نه ديکا سيني ۾ دل ايسا لگايا جيني ۾ ڪي مرني ڪو مسلمان ڀول گئي. اذان تو اب ڀي هوتي هي مساجد ۾ اي انور جس ضرب سي دل هل جاتي ٿي وو ضرب لگانا ڀول گئي. قابل صد احترام واجب الاحترام منهنجا عزيزو منهنجا دوستو منهنجا ڀائرو مان الله تبارڪ و تعالي جي ڪلام مقدس منجهان مختلف جڳهن تون مختصر تلاوت اوهان دوستن جي خدمت عاليه ۾ ڪئي آهي. رب ڪريم جي در دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري، اوهان دوستن جي حاضري. رب سائين پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. ڏينهن به ڀلارو آ، جڳهه به ڀلي آ، جنهن قرآن جي محفل آ، ڪتاب به ڀلو آ. مان به مختصر عرض رکندس، ڇو ته جمعو آ وري منهنجو ٻئي هنڌ ڪاٿي مهيسري سائيڊ. گهوٽڪي چنا اسٽاف جي هن عظيم الشان اداري مدرسه سراج العلوم جي اندر مجتهد حافظ قرآن محترم سائين سراج احمد چنا صاحب جي اڳواڻي ۾ عظيم الشان هي پروگرام جاري ۽ ساري آ. شل الله تبارڪ و تعالي هن پروگرام کي، هن ڪچهري کي، هن محفل کي پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. مان تقريرن ۾، واعظن ۾، نصيحتن ۾ دوستن کي ٻڌائيندو رهندو آهيان. جيسيتائين دنيا جي جهان ۾ الله جو قرآن آهي ته دنيا جو جهان به آهي. قرآن پاڪ کي پڙهڻ پڙهائڻ وارا هي مسجدون هي مدرسا نه رهيا ته قرآن به نه رهندو. قرآن هليو ويو ته دنيا جو جهان ختم آ. دنيا جهان جي بقا جو سبب الله جو قرآن. الحمدلله انهي قرآن جي تعليم انهي ادارن کان الله تبارڪ و تعالي عظيم خدمت وٺي پيو. علماء کان ٻڌندا هو. جيئن عربي جا درجا آهن، اسڪول جا درجا آهن، دين جا به درجا آهن. علماء لکيو آهي ته دين جو پهريون درجو علم آهي. ٻيو درجو عمل آ. ٽيون درجو اخلاص آ. پهريون درجو علم جو آ. ٻيو عمل، ٽيون اخلاص. نبي سائين فرمايو طلب العلم فريضة علي ڪل مسلم هر مسلمان کي علم جي طلب ڪرڻ فرض آ. سائين وڏا ٻير وارا رحمة الله عليه فرمائيندا ابا ڪوشش ڪيو. ته پنهنجي ٻچن کي قرآن واري تعليم پڙهايو. پر جيڪڏهن ايڏو قاصر رهجي وڃن قرآن جي تعليم کان پري رهجي وڃن پوء سائين فرمايو ڪوشش ڪيو ته دنيا واري تعليم ئي پڙهايو ڄٽ نه هتون جو آ نه اتون جو ڪوشش اها ڪيو ته پنهنجي ٻچن کي قرآن واري تعليم پڙهايو. رات اسان نوشهرو فيروز هياسين پروگرام هيو اتي هڪڙي مول صاحب عجيب ڳالهه ٻڌائي. جسي حرم پاڪ ۾ هڪڙو ضعيف هيو ڪراڙو هر نماز تي پنهنجي پٽن ڏي فون ڪندو هر نماز تي ڪي ان کان پڇا ڪئي سائين ڇا جي ڪري پر نماز جو اذان ٿئي ٿو توهان فونيون ڪندا آهو جسي ماکي الله پاڪ 12 پٽ ڏنا آهن 12 پر 12 ئي پٽ منهنجا نماز جا پابند آهن. 80 سال جي هن ٽيم منهنجي عمر آ، مان موبائل زندگي نه رکي آ، پر هاڻي آخري گهڙين ۾ موبائل ان نيت سان رکي آ، هر آذان کان بعد پنهنجي هڪ هڪ پٽ ڏي فون ڪري پڇندو آهيان ابا نماز پڙهي ٿي؟ مان ڪاٿي به هجان. چيس اهو ان تعليم جو اثر آ جو مان پنهنجي ٻچن کي قرآن پاڪ ترجمي سان پڙهايان. عالم نه ٿي سگهيا مان ڪوشش ڪئي پر پوء به ترجمي سان قرآن علماء جي محفل ۾ صحبت ۾ محبت ۾ سکيو ٿي ته اهو آهي اثر. پهريون درجو علم جو آ، ٻيو عمل جو آ، ٽيون اخلاص جو آ. اهو علم ملندو توهان کي مدرسن مان. سائين محمد مراد رحمة الله عليه فرمائيندا ابا جيڪو عالم ناهي قرآن جو ترجمو پڙهندو ائين جيڪڏهن سمجهڻ جي ڪوشش ڪندو قرآن جي ترجمي جي گهرائي ۾ ويندو گمراهه ٿي ويندو. ڇا ڪيئن؟ هڪڙي آيت اڳتي آ ان جو ربط پوئتي آ وري پوئين آيت آ ان جو ربط اڳتي آ اهو سمجهائيندو عالم. اها ڄاڻ ملي ٿي علماء کان. جيڪڏهن هر هڪ بغير عالم جي استاد بڻجي وڃي نه پوء مدرسا ئي نه هجن. قرآن جو ترجمو، حديث، توهان اسان کي تڏهن سمجهه ۾ ايندي جڏهن اسان عالمن وٽي اچي ڪري هن قرآن ۽ حديث جو علم سکون. هن تعليم کي کڻي اچڻ وارو ڪير آ؟ وا رسول الله. جيڪڏهن ڪو خطيب سڳورو دنيا مان ويندو، ماڻهو چوندا يار واهه جو خطيب ڏاڍو ڀلو قرآن پڙهندو، اڃا جيڪر هجي ها ته قرآن جي تعليم کي اجاگر ڪري ها، پتو پيو ته خطيب به پنهنجي زندگي جو مقصد پورو نه ڪيو. جرنيل دنيا مان ويندو، ماڻهو چوندا يار وڏا ملڪ فتح ڪيا، وڏو فاتح هو، اڃا هجي ها ته جيڪڏهن ملڪ کي ترقي ملي ها، پتو پيو ته ان جرنيل به دنيا جو مقصد پورو نه ڪيو آ. نبي سين فرمايو، دنيا جي جهان ۾ مقصد پورو ڪيو آ ته مان محمد رسول الله جي مقصد جي لاء الله تبارڪ و تعالي مان محمد کي دنيا جي تختي تي موڪليو، مان محمد مصطفيٰ پنهنجي دنيا ۾ دنيا جي اندر پنهنجي زندگي جو مقصد پورو ڪيو. تن قرآن جي مجيد جي تعليم کي کڻي اچڻ وارو رسول الله آهي. پوء مان مثال ڏيندو آهيان، هڪ آهي بيت الله، ٻيو ڪلام الله، ٽيون رسول الله، چوٿون ولي الله. ان جي نسبت ڪاڏي آهي؟ الله پاڪ ڏي آهي. بيت الله جي نسبت رب پاڪ ڏي آهي. ڪلام الله جي نسبت رب پاڪ ڏي آ، رسول الله جي نسبت رب پاڪ ڏي آ، ولين جي نسبت رب پاڪ ڏي آ، جنهن جي نسبت رب سان جڙي پوندي آ ان کي لوڏو ئي نه ايندو. اڄ عهد ڪيو ان شاء الله پنهنجي نسبت قرآن سان. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو فرمان آ، پاڪ نبي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم فرمايو، طلب العلم فريضة علي ڪل مسلم. چئو نه سبحان الله، امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم فرمايو، هر مسلمان کي علم جي طلب ڪرڻ فرض آ، چاهي مرد آ چاهي عورت آ، نظر ته ڪجان جنهن جي نسبت قرآن سان جڙي پوندي آ تنهن کي لوڏو ئي نه ايندو آ. مان مثال ڏيندو آ علماء کان ٻڌل آ، جڏهن ڪعبة الله جي مٿان بادشاهه ابرهه ڪاهه ڪئي آ، علماء کان واقعو ٻڌل آ، نبي پاڪ منهنجي محمد. محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جو ڏاڏو جناب عبدالمطلب ڪعبة الله جو متولي آ. ابرو جڏهن مڪي جي سرزمين تي آيو، اعلان ڪندو پيو آ، او مڪي وارو! منهنجو توهان سان جهيڙو ناهي، او مڪي وارو! منهنجو توهان سان جهڳڙو ناهي، مان ته ڪعبة الله کي ڊاهڻ جي لاء آيو آهيان. الله اڪبر ڪبيرا! پاڪ نبي منهنجي محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي ڏاڏي جناب عبدالمطلب جا اٺ ڪاهي ابري پنهنجي حوالي ڪيا. منهنجي محمد ڪريم جي ڏاڏي جناب عبدالمطلب کي پتو پيو آ، ابري ڏي آيو، ابرو چوندو پيو آ، ڪعبة الله جو متولي تون آ، چي ڪعبة الله جو متولي ته مان آهيان، چي اٺ هي مال تنهنجو آ، چي مال ته منهنجو آ، چي مان ڪعبي کي ڊاهڻ جي لاء آيو آهيان. حضرت عبدالمطلب چوندو پيو آ، اٺ منهنجا، ڪعبو منهنجي الله جو. اٺ منهنجا، ڪعبو منهنجي الله جو آ. علماء ڪتابن ۾ واقعو آندو آ. نظر ته ڪجان، پاڪ نبي منهنجي محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جو ڏاڏو جناب عبدالمطلب سائين نبي پاڪ محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي اما حضرت اما آمنه ڏي آيو آ. او اما آمنه، او منهنجي نياڻي، نظر ڪجان، جناب عبدالمطلب چوندو پيو آ، اما مان کي پڪ آ، يقين آ، جنهن ٻچي جي برڪت جي ڪري تنهنجي جسم ۾ خوشبو آ، جنهن ٻچي جي برڪت جي ڪري ٻڪريون پيون تنهنجي پويان هلن، جنهن ٻچي جي برڪت جي ڪري پٿر پهاڙ تنهنجا سلامي، جنهن ٻچي جي برڪت جي ڪري وڻ ڪڪر تنهنجي مٿان ساوا پيا ڪن، اما ان ٻچي جي برڪت جي ڪري تون غلاف ڪعبه کي پڪڙي دعا گهرندي، الله تنهنجا هٿ رد نه فرمائيندو. چئو نه سبحان الله نفرت ڪجان پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم اڃا دنيا جي جهان ۾ ها منهنجي نبي پاڪ محمد ڪريم قدم ئي ڪونه رکيو آ جو دنيا جي جهان ۾ خوشبو اڳي مهڪي پئي آ مان بعدن ۾ چوندو آ نبي پاڪ منهنجي محمد ڪريم جي نظرن جو مقام به اعليٰ هٿڙن جو مقام اعليٰ زلفن مبارڪ جو مقام اعليٰ علماء کان ٻڌل نبي پاڪ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ني مديني جي صحابياڻي آ جيڪي مريض ايندا جيڪي مريض ايندا ان کي ستي ڏيندي آ شفا ملي ويندي آ منهنجي محمد جو صحابي آ اما ڪهڙي ستي ڏيندي آ ڪهڙو تعويذ ڏيندي آ جيڪو تو وٽ مريض ايندو آ شفا ملي ويندي آ صحابياڻي چوندي پئي آ مان نه تعويذ آ نه ستي آ اما باقي ڇا ڏيندي آ نظر ڪجان الله اڪبر ڪبيرا نبي پاڪ منهنجي ڪريم محمد جي صحابياڻي آ چوندي پئي آ مان وٽ نه تعويذ جو سلسلو آ نه ستي جو معاملو آ اما تون پاڻي پڙهي ڏيندي آ شفا ملي ويندي آ اهو ڪهڙو ڪم ڪندي آ صحابياڻي چوندي پئي آ مان مون وٽ نبي پاڪ محمد مصطفيٰ جو وار مبارڪ آ جيڪو مريض ايندو آ ڌوئي ڪري ڏيندي آ ته شفا ملي ويندي آ. چئو نه سبحان الله پتو پيو ته نبي پاڪ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جا وار مبارڪ به رحمت وارا علماء کان ٻڌل جهاز ميدان پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو صحابي آ آقا قربان وڃا نه پيئڻ جي لا پاڻي آ نه وضو جي لا پاڻي آ چندو ڪري پاڻي جو پيالو بڻائي محمد ڏي کڻي آيو آقا قربان وڃا ان پيالي کان سوا ٻيو اسان وٽ پاڻي ناهي. ها منهنجا سهڻا محمد، تنهنجي عزت تون قربان، تنهنجي عظمت تون قربان، تنهنجي برڪت تون قربان. امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم پنهنجي نبوت وارو هٿڙو مبارڪ پاڻي ۾ جو ٻوڙيو آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، سمورا صحابه پاڻي پي ويندا پر پاڻي گهٽ نه ٿيندو. علماء لکيو آ، 1400 صحابه پاڻي پيتو آ، اڃا نبي پاڪ محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي آڱرين مبارڪن مان پاڻي وهندو پيو آ، پيالي کي ڪرائي نه آئي آ، مان وعظن ۾ چوندو آهيان، هي ته 1400 صحابه، جيڪڏهن 14 لک صحابه هجن ها تڏهن به پاڻي گهٽ نه ٿئي ها. چئو نه سبحان الله بلند آواز سان نظر ڪجان ان مير محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي اما حضرت اما آمنه غلاف ڪعبه کي پڪڙي ڪري دعا گهرندي پئي آ، او منهنجا الله، الله منهنجو ابو اڪيلو آ، نه فوج آ، نه ڏاڍ آ، نه جبر آ، نه لشڪر آ، او منهنجا الله منهنجي بابي جي مدد فرما، هوڏو ابرو ظالم هاٿين سميت لشڪر ڪاهي مڪي جي سرزمين تي ويٺو آ، ڪعبة. الله کي ڊاهڻ جي لاء. نظر ته ڪجان، طاقت واري ذات ڪنهن جي آ؟ رب ڪريم جي آ. کول رب جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم. الم تر ڪيف فعل ربک باصحاب الفيل الم يجعل ڪيده في تضليل وارسل عليهم طيرا ابابيل. چئو نه سبحان الله، الله پاڪ ٿو فرمائي، مان ابابيل کان ڪم وٺي ابري جي لشڪر کي ائين برباد ڪيومانس، تباهه ڪيومانس جو اولڙ گاهه ٿيندو آ. سپر طاقت ذات آ ته رب جي. ڏاڍي چئو سبحان الله. بيت الله جي نسبت ڪاڏي آ؟ رب پاڪ ڏي آ. رب حفاظت ڪئي آ نه؟ حفاظت ڪئي آ. ٻئي نمبر تي رسول الله. چئو نه سبحان الله. علماء کان ٻڌندا آهيو جڏهن امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي مٿان مڪي جي ڪافرن حملو ڪيو آ، رب پاڪ فرمايو، حبيب جي منهنجا الله توکي مڪي کي ڇڏڻو آ، هجرت ڪرڻي آ، الوداع ڪرڻو آ، الله منهنجي گهر جي چوڌاري ڪافرن جو حملو آ، او منهنجا الله مان گهر کان ڪيئن نڪران؟ کول رب جو قرآن، فرمايو، وما رميت اذ رميت ولڪن الله رميٰ. چئو نه سبحان الله، الله پاڪ فرمايو، حبيب گهٻراء نه، منهنجا سهڻا گهٻراء نه، پٿرن جي مٺ ڀري ڪري ظالمن کي هڻڻ تنهنجو ڪم آ، چٽي ڪري انڌو مان پيو بنايان. ڏاڍي چئو سبحان الله. قرب اهڙا ڪيائين جو اندر ٺاري ڇڏيئي. قرب اهڙا ڪيئي جو اندر ٺاري ڇڏيئي. منهنجا مير محمد، منهنجا مير محمد، ٻيڙو تاري ڇڏيئي. قرب اهڙا ڪيئي جو اندر ٺاري ڇڏيئي. ايندو محشر پيارو چڙهندو ڪريل ستارو. ايندو محشر پيارو، چڙهندو ڪريل ستارو. امت بخش خدايا، ڪندو وارو وارو. چئو نه سبحان الله. نظر ته ڪجان امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم هجرت واري رات رب پاڪ حفاظت ڪئي آ نه. الله تبارڪ و تعالي حفاظت ڪئي آ. ٽئين نمبر تي ڪلام الله نظر ته ڪجان علماء کان ٻڌل آهي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جڏهن قرآن جي سچائي بيان ڪئي آ، پاڪ نبي منهنجو محمد ڪريم کي ابو جهل طعنو ڏنو آ، او محمد رات جو قرآن پڙهائيندو آ، صبح جو قرآن ٻڌائيندو آ، هي سچو ڪتاب ناهي. ابو جهل جو خاص چمچو آ، ابن نقيه تنهن جو نالو آ، نبي پاڪ محمد ڪريم کي چوندو پيو آ، اي محمد مان کي ڪجهه ڏينهن جو ٽيم ڏي، تنهنجي قرآن جهڙو ڪتاب پيو بڻايان. امام الانبياء محمد مصطفيٰ غمگيني جي عالم ۾، الله فرمايو، جبريل جي منهنجا الله، وڃ منهنجي محمد کي دلجاء ڏي، حبيب گهٻراء نه، مناظري جو ٽيم مقرر تون ڪري ڇڏ ته مدد مان الله پيو فرمايان. چئو نه سبحان الله. ابن نقيه چوندو پيو آ، سائين مان کي چاليهن ڏينهن جي اندر 40.